رضا بن سايح أزول. أزول فلاون. يونس سي كان ناصين ونتعطي راه أطاس فلاك. ما تشطاس الوقت اللي كرة ترى في 8 تاكارات وجت لا ليغ أم كي تهجم 8 تاكارات. C'est sûr, نهجايس bien comme il faut ان شاء الله جورجيان اللي en forme باش نربح ان شاء الله. هكا في مليلة تاكارا ساكن l'objectif نتربح la JSK نايس وين تربح la JSK سواسا la coupe la ligue نعتقد تاكي la ligue يدرا تمسلاين بوين كراون دوسلامي يا ميرانيا كلانيك تحصام ذا شكون يتراجون سلسلة هذه لهنا. Bien sûr نزرا شو نتراجون puisque déjà نلعبين finale خسرت ان شاء الله تيلي comme une expérience راه نعاون ان شاء الله ديال la finale كي باش نونطامي bien ال match وثنجيري bien espérons ان شاء الله اني en forme le jour J باش اني لي باش ناوي la victoire ان شاء الله ونتنعذو les supporters كاع القبائل ان شاء الله نتراجع. ولا كان طاقة كم يورارن ويدي تورارن سي تزوارا ويورارن ثمليليت عندنا نزلت الوات نتلمسان ستعفان justement دهكي ثمليليت كي نتاكرا يدرا l'état physique la santé des joueurs et cetera. C'est sûr l'entraîneur جاينا كوني au repos باش دي يشوف ال max ناس le jour J la coupe espérons ان شاء الله هذه لي تيلي la forme اللي تراجعوا l'entraîneur سيغنا اوكي نفرجني غادي نتراجعوا ان شاء الله. تنمير رضا. ميرسي.